أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج انشاءاللہ تعالی سورۃ البینہ آیت نمبر 5 سے لے کر آخر تک مکمل کریں گے۔ وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ۔ وہ زبر میم الف زبر ما حمزہ پیش کو میم زیر می رابو پیش رو وما امروا حمزہ لام زیر لام الف زبر لا الا لام زیر لی یا عین زبر یا با پیش دو دالام پیش دل لام کھڑا زبر لا ہا زبر ہا لیعبدوا اللہ میم خا پیش مخ لام زیر لی صاد یا زیر سی نون زبر نا مخلصین لام زبر لا ہا دال پیش ہد دال یا زیر دی نون زبرنا مخلصین له الدین وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة حافظ نون زبرنا قالب الزبر فا حمزة زبر حنفاء او زبر یا پیش یو قف یا زیر قی میم صاد پیش مص صاد زبر صا لام کھڑا زبر لا زبر تا حنفاء ويقيموا الصلاة و زبر یا حمزہ پیش یو آزا پیش زا زبر زا و یؤتوا زا یا کھڑا زبر تا زبر تا و یؤتوا الزکاة و زبر دال کھڑا زبر دا لام زیر لی یا زبر تا و ذالک دال یا زیر دی نون لام پیش نون قاف یا زبر قی یا زیری میم زبر ما زیر تی و ذالک دین القیمت واکتب حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها حمزة نون زير إن لام زبر لام زبر لا زال يا زير ذي نون زبرنا إن الذين یا زبر تا زبر فا رابو پیش رو میم نون زیر من ان الذین کفروا من حمزہ زبر لام لام زیر لیل یا زیر کی اکھڑا زبر تا زیر بی اہل الکتابی او لام زبر وال میم شین پیش مش زیری یا فیا زیر کی نون زبرنا والمشرکین
ويا زير في ألف زبر نا را زير ري في ناري جيم زبر جا هانون زبر هن نون زبر نا ميم زبر نا في نار جهنم أخر زبر خا لام زير لي دال يا زير دي نون زبر نا خالدين ويا زير في هال زبرها خالدين فيها وقت إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية حمزة بو پیش او لام کھڑا زبر لا حمزة زیر ای کاف زبر کا أولئك آمين پیش هم أولئك هم شين را زبر شر لام پیش رول شر با زبر با را یا زیر یا زبر یا آزیر تی أولئك هم شر البرية أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية ظنون زير إن لام زبرنا لام زبرنا دال يا زير جيم زبرنا إن الذين حمزة کھڑا زبر آ میم زبر ما نون مو پیش نو إن الذين آمنوا وو زبر وا عين زبر ع میم زير میم لام صاد پیش لس صاد کھڑا زبر صا لام زير لی کھڑا زبر حا تا زير تی إن الذين آمنوا وعملوا الصالحات إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية حمزة بو پیش او لام کھڑا زبر لا حمزة زیتی کاف زبر کا أولئك حمیم پیش هم ويا زبر خير ولام پیش رول أولئك هم خير با زبر با را یا زیری یا زبر یا تا زیرتی أولئك هم خير البرية أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا جيم زبر جا ظالم الزبر زا حمزة پیش او حمیم پیش هم جزاؤهم عين زر عين دال زبر دا رابا زبر ربا زر بي حمیم زر هم جزاؤهم عند ربهم جيم نون زبر جن نون کڑا زبرنا تا پیش او جناتو عين دال زبر عد اندو زر نين عدنين تاجيم زبر تج رايا زيري تجري ميم نون زير ميم أحا زبر تح زيرتي هالام زبر هل من تحت هل نون زبر أن أخر زبر ها پیشو من تحتها الأنهار أخر زبر خا لام زير لي دال يا زير لي نون زبرنا خالدين ويا زير في عالم زبرها فيها
زبرا با زبر با دال دو زبر دم خالدين فيها أبدا جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه را زبر زاد زیر زی یا لام زبر یا لام کھڑا زبر لا پیش ہو رضی اللہ عین زبر عن حمیم پیش ہم رضی اللہ عنہم او زبر و را زبر زاد بو پیش ہو ورضو عین زبر عن پیش ہو رضي الله عنهم ورضوا عنه واكفر رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه الخر زبر دا لام زیر لی یا زبر کا ذلك لام زیر لی میم زبر من ذلك لمن او زبر خو شین زیر شی یا زبر یا ذلك لمن خشیا ربا زبر ربا زبر با اولتا پیش ہو ذلك لمن خشی ربه ذلك لمن خشی ربه صدق الله العظيم